السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين وصلى اللهم وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد تنانتنا باب الفاعل جمرا نبر. ذكر لنا المؤلف أن الفاعل ماذا؟ فاعل الاسم المرفوع المذكور قبله فعله. كسبفيت فعله يتጠቀሰ اسم مرفوع فاعل ማለት ይሄ ነው። كسبفيت فعله يتጠቀሰ ሲባል الفعل المبني للمعلوم መሆን አለበት። فعل مبني للمعلوم እና مبني للمجهول تبلو يكفلال. مبني للمعلوم يعني على صيغته الأصلية قلبت سايقير ينبربت هنيتا كجاء وذهب يجلس يأكل يمساسلوت ማለት ነው። ይህ ምንድነው? فعل المبني للمعلوم ከዚህ በኋላ የሚመጣው ስም ምንድነው? فاعل فاعل ከተጠቀሰ ከፊዕል በኋላ ያለው ስም እሱ ይሆናል። ካልተጠቀሰ ግን ምን ይሆናል? ፋኢሉ ምን ይሆናል? ضمير مستتر ይሆናል ማለት ነው። ለምሳሌ ዘይዱን ጀለሰ ብል የጀለሰ ፋኢል ምንድነው? ضمير مستتر هو ግልጽ ነው አይደለም? ضمير مستتر هو ከተጠቀሰ ፊት ለፊት ካለ ለምሳሌ ጀለሰ ዘይዱን ካለን ዘይዱን ፋኢል ነው ማለት ነው። ትናንትና የጀመርነው ፈስል ነበር። ምን ይላል? وللفاعل احكام منها انه لا يجوز حذفه لانه عمده. كفاعل احكامዎች ውስጥ አንደኛው ምንድነው? انه لا يجوز حذفه فاعلا حذف ማድረግ አይቻልም። ፋኢል ወይ ይጠቀሳል ወይ ደግሞ ይቀደራል። ግልጽ ነው አይደለም? ወይ ይጠቀሳል ወይ ደግሞ ተቅዲራን ይኖራል ضمير ማለት ነው እንጂ حذف ሊደረግ አይችልም። منها انه لا يجوز حذفه لانه عمده فان ظهر في اللفظ نحو قام زيد والزيدان قام فذاك في اللفظ ظاهر كونه እሱ ነው የሚፈለገው። قام زيدون سنل زيدون ምንድነው? ፋኢል ነው ظاهر ነው። والزيدان قام سنل فاعل የትኛው ነው? الزيدان قام سنل فاعل የትኛው ነው? አሊፍ ነው። قام ላይ ያለው አሊፍ التثنية فاعل ነው ማለት ነው። الزيدان قام የሚለው ምንድነው ኢዕራቡ? الزيدان قام مبتدانا خبر. الزيدان مبتدا ነው مرفوع علامة رفعه الالف لانه مثنى. قامس قام فعل ماضي مبني على الفتح لا محل له من الإعراب والالف ضمير تثنية في محل رفع فاعل والفعل مع فاعله في محل رفع خبر للمبتدا ماذا فذاك. وإلا كالتتكس فهو ضمير مستتر نحو زيد قام لكن داونه زيد مبتدا قام فعل مع فاعله المستتر عرضلندي هو ميلو ضمير مندنو فاعل قام. ስለዚህ فعل مع فاعله مندنو في محل رفع خبر لزيد. منها أنه لا يجوز تقديمه على الفعل كفعل ما اسقدم አይፈቀድም። ከፊዕሉ ካስቀደም ነው ጁምላ እስሚያ ነው የሚሆነው ሙብተዳና ኸበር ነው የሚሆነው። ዘይዱን ቃመ ካለ ቃመ ዘይዱን የሚለውን ቀይረን ማለት ነው። ቃመ ዘይዱን የሚለውን ዘይዱን ፋኢል ነው አይደለም? ካስቀደም ነው ፋኢል አይሆንም ማለት ነው። ቃመ ዘይዱን ፋኢል ነገር ግን አስቀድመ ነው ዘይዱን ቃመ ከሆነ
زيد من አይሆንም فاعل አይሆንም وانما يكون ماذا مبتدا قام የሚለው ከضمير مستتر ጋር ምን ይሆናል خبر ይሆናል ማለት ነው أنه لا يجوز تقديمه على الفعل فإن وجد ما ظاهره أنه فاعل فإن وجد ما ظاهره أنه فاعل مقدم وجب تقدير الفاعل ضميرا مستترا ظاهر سنايو فاعل مقدم مسلوم يتاين كونه عند زيد قام معناتنا من نادرغواለን لقام ضمير مستتر فاعل እንሰጠዋለን زيد مبتدا ይሆናል ማለት ነው ويكون المقدم كفيت ያለው ስም إما مبتدا نحو زيد قام ወይ مبتدا ነው የሚሆነው زيد قام ስንል زيد فاعل አይሆንም مبتدا ነው የሚሆነው وإما فاعلا لفعل محذوف نحو وإن أحد من المشركين استجارك فأجره ويدغሞ ምንድነው فاعل لفعل محذوف فعل ያልተጠቀሰ فاعل ነው የሚሆነው فعل ምንድነው يدل عليه السياق عرفت ነገር ውስጥ የعرفت ነገሩ የሚጠቁመው فعل አለ ማለት ነው وإن أحد من المشركين أحد የሚለውን ብንወስድ أحد من المشركين استجارك أحد የሚለውን مبتدا አድርገን استجارك خبر ለማድረግ አይመች فاعل ደግሞ مقدم ይባል የለም ግልጽ ነው አይደለም ከፊዕሉ አይቀድምም ስለዚህ فاعل مقدم ሊሆን አይችልም أحد የእስተጃረከ ማለት ነው የእስተጃረከ ምን ሊሆን አይችልም فاعل ሊሆን አይችልም مبتدا እንዳናደርገው ደግሞ የሚከለክለን إن شرطية نج إن لا تدخل إلا على الأفعال لا تدخل على الأسماء أنا أرى سلزي من على مالتنا كأحد بفيت فعل مقدر على يدل عليه السياق وهو استجارة أنا أرى وإن أحد من المشركين منا أحد فاعل لفعل محذوف يدل عليه السياق وهو استجارة أنا أعلم استجارة عرفت أنا أقول لا استجارة كاملة من دنا الزيت جا بدقامي على مالتنا فعلوا على ماله أنا أعلم محذوف ننجي أحدنا من الرجوتان رفع الرجوتان الذي وإن أحد من المشركين استجارك وكذلك قرآن لي إذا الشمس كورت إذا السماء انفطرت يمساسلوا تنزين هلو بندزينة إعراب نو إعراب متدرجوت يعني من نادرغالن بفعل مقدر أو محذوف بفعل محذوف من نادرغالن سمون رفع نادرغالن مالت إذا الشمس كورت مالت إذا كورت الشمس لا مالت إذا كورت الشمس كورت إذا السماء انفطرت يعني إذا انفطرت السماء انفطرت مالت قلنا على زقام لزاو وإن أحد من المشركين استجارك يعني وإن استجار أحد من المشركين استجارك ماله لا نعم تكرار ياو فمانو اسم أحد የሚለውን رفع የሚያደርገው የግድ ያስፈልጋል رفع የሚያደርገው ደግሞ إما فعل وإما ما يقوم مقامه እዚች ጋር ምን አለ فعل ራሱ አለ عرفت ነገሩን የሚጠቁመው ማለት እሱ ያለ ሌላ فعل ተቅዲር አናደርግም እሱን ራሱን አምሳያውን ተቅዲር እናደርጋለን ማለት ግልጽ አይደለም وإن أحد من المشركين استجارك فأجره لأن أداة الشرط لا تدخل على المبتدا أحد مبتدا ما نلبت مكنيات من دنو كتباله أداة الشرط إن የሚለው لا تدخل على الاسم ስም ላይ አይገባም ስለዚህ أحد من مهون አይችልም مبتدا مهون አይችልም مبتدا مهون ካልቻለ ምንድነው የምናደርገው فاعل مقدم لنا ነው فاعل مقدم ደግሞ على جمهور النحاة يلم وإن أثبته الكوفيون كوفيون زند አለ ግን على جمهور النحاة يعني على بصريዎችና ብዙዎቹ ምንድነው فاعل مقدم ይባል የለም فاعل مقدم ይባል የለም نحو ላይ ደግሞ القول قولهم የበስሪዮች ቀውል ምንድነው አርጀህ ነው ስለዚህ ምንድነው احد مبتدا መሆን አይችልም
ምንድነው ማለት ነው فاعل ነው لفعل محذوف تقديره استجارة لأن أداة الشرط لا تدخل على المبتدا ومنها أن فعله يوحد مع تثنيته وجمعه كما يوحد مع إفراده فعلنا فاعل በምናደርግ ሰዓት فاعل مثنى ሊሆን ይችላል مفرد ሊሆን ይችላል جمع ሊሆን ይችላል جمع المذكر ሊሆን ይችላል جمع المؤنث ሊሆን ይችላል فعل በየትኛውም ሁኔታ ምንድነው የሚደረገው مفرد ነው يعني علامه تثنيه علامه الجمع علامه جمع الاناث አናደርግም ማለት ነው ምንድነው የምንለው ذهب رجل ذهب رجلان ذهب رجال ግልጽና አይደለም ذهب رجل ለሙፍረድ رجل ذهب ነው የምንለው ሙሰናም ሲሆን رجلان ذهب ነው የምንለው ጀምዕም ሲሆን ذهب ነው የምንለው ግልጽና አይደለም ذهب رجل ذهب رجلان ذهب الرجال ነው የምንለው ሴትም ከሆነች ذهبت هند ذهبت هندان ذهبت النسوة ذهبت النسوة ذهبنا نلم ذهبنا النسوة نلم ذهبا الرجلان نلم ذهبوا الرجال ذهبوا المسلمون نلم والجزء من نارجم فعل إفراد نملان أن فعله يوحد والجزء موحد نمدرجه مع تثنيته وجمعه كما يوحد مع إفراده فتقول من على قام الزيداني الزيداني مثنى بهنم فعله من يدرج مالف يدرج بتم قام الزيداني يبالم ይሄ فعلنا فاعل በሚሆን ሰዓት مبتداና خبر ካረግነው ግን الزيداني قام ነው የምንለው الزيداني قام ይባላል مبتداና خبر ከሆነ ማለት ነው الزيداني ምንድነው قام الرجال قاموا الرجال مبتدا قاموا ምንድነው جمله فعليه خبر قاموا ነው የምንለው ግልጽና አይደለም ነገር ግን فعلنا فاعل ስናረገው ግን قام الرجال قام الرجال قام الزيداني ግልጽና አይደለም قام الزيداني قام الزيدون ነው የምንለው كما قال كما تقول قام زيد ለزيد ለمفرد قام እንደምንለው ለተስኒያውም ለጀምዑም قام ነው የምንለው ማለት ነው ይሄ አፍሰህ ነገር ግን ሌላ ሉጋ እንዳለ እሱ ይነግረናል قال الله تعالى قال رجلان مثنى قال فعل لي الف التثنيه አላስገባም قال الرجلان አይደለም ይባላል قال الرجلان قال فعل ماضي ነው رجلان ምንድነው فاعل مرفوع علامه رفعه ماذا الالف وجاء المعذرون جاء المعذرون معذرون جمع هنا جاء ነው ምንለው جاءوا አንለም وقال الظالمون جمع هنا ማለት ነው قال ነው ምንለው وقال نسوة قال نسوة قلنا النسوة አይባልም ግልጽና አይደለም قال نسوة ومن العرب من يلحق الفعل علامة التثنية والجمع إذا كان الفاعل مثنى أو مجموعا ነገር ግን علامة التثنية እና علامة الجمع የሚያደርጉም ከአረቦች አሉ ይሄ لغة أكلوني البراغيث ተብሎ በዚህ ተሰየሙ أكلوني البراغيث ከነሱ ውስጥ አንዱ እንዲህ ስላለ የሚባለው على الفصيح ምንድነው أكلني البراغيث أكلني ነገር ግን ምን አለ أكلوني واو الجمع አስገባ أكلوني البراغيث በእነሱ لغة ይሄ لغة ضعيف ነው የሚሉት ስለዚህ على الأفصح አይገባም واو الجماعة ولا ألف التثنية ولا نون النسوة እናስገባም فعل ላይ ማለት فتقول قام الزيداني قاموا الزيدون قمنا الهندات ይላል
ይሄኔ ምንድነው ቃማ ስንል አሊፉ ምንድነው ቃማ الزيداني ስንል لا الف فاعل አይደለም على لغه اكلوني البراغيث ምንድነው الف التثنيه لا محل لها من الاعراب ምንድነው علامه التثنيه ልክ قالت ስንል ያለችው ታ ምንድናት علامه ان الفاعل مؤنث አይደለም ከዛ ውጪ አይደለም ይሄም እንደዛው علامه ان الفاعل اثنان ግልጽና علامه التثنيه ብቻ ነው የሚሆነው ስለዚህ قام فعلنا الزيداني فاعل ነው በእነሱ ሉጋ ማለት قاموا الزيدون እንደዛው فاعل ማን ነው الزيدون واو አይደለም እዚህ ጋር على لغتي اكلوني البراغيث واو ሳይሆን ምንድነው الزيدون قمنا الهندات እዚህ ጋር فاعل قمنا الهندات ግልጽና አይደለም ኑን ምንድነው علامه جمع الاناث ብቻ ነው በቃ በእነሱ ሉጋ ግን ይሄ ሉጋ ضعيف وتسمى لغه اكلون البراغيث لان هذا اللفظ سمع من بعضهم ومنه الحديث يتعاقبون فيكم ملائكه بالليل وملائكه بالنهار هنا النبي صلى الله عليه وسلم ንግግር ስንመለከት ምን አለ يتعاقبون واو الجماعه ገብቶበታል فعل ላይ يتعاقبون فيكم ملائكة فاعل السنة يتعاقبون فيكم ملائكة فاعل ومن دنات علامة الجمع بالشانو على لغة أكلوني البراغيث نجرجن يا نبي صلى الله عليه وسلم نجرجن لهم قرآن لا يمتوتن نجرجروج على لغتي أكلوني البراغيث مفسر تجابي على اللام إلى علامات ሆነ ያለበት ምንድነው እዚህ ጋር ለምሳሌ يتعاقبون ሚለው ላይ ዋውል ጀማዓ ምንድነው ፋኢል መላእክቱ ምንድነው በደል ግልጽና አይደለም በደል ማድረግ ወይም ደግሞ ይሄ ሐዲስ ሪዋያ ሙክተሚላ እንደዚህ አይደለም ይላሉ ምን ይላሉ ኢነ ሊላሂ ፊል አርዲ መላኢከተን ሰያሒና يتعاقبون فيكم يتعاقبون فيكم قال በኋላ يتعاقبون فيكم قال በኋላ ከዚህ በኋላ ያለው ጁምላ ለብቻ ملائكة بالليل وملائكة بالنهار በዚህ መልኩም ተዘግቧል ይላሉ على كل حال يتعاقبون فيكم ملائكة بالليل የሚለውን ግን በዚህ ሪዋያ ማለት ነው ኢዕራብ ስናደርገው يتعاقبون ላይ ዋው الجماعه ምንድነው ራሱ ፋኢል ملائكة ምንድነው بدل من واو ግልጽና አይደለም بدل እናደርገዋለን ማለት ነው والصحيح ان الالف والواو والنون احرف داله على التثنيه والجمع وان الفاعل ما بعدها على لغه اكلوني البراغيث لا فاعل من له الف راسه واو راسه نون الاناث راسه نون النسوان እነዚህ ምንድነው እነዚህ ፋኢል አይደሉም በአላ لغه اكلون البراغيث እነዚህ علامه التثنيه علامه جمع الاناث ናቸው ከዛስ وان الفاعل ما بعدها ቀጥሎ ያለው اسم ظاهሩ ምንድነው ፋኢል ነው ማለት اكلوني البراغيث ስንል فاعل البراغيث ነው ማለት ግልጽ ነው አይደለም فاعل البراغيث ነው ማለት ዋው ምንድነው علامه الجمع فقط علامة الجمع بالتانو مالت ومنها أنه يجب تأنيث الفعل بتاء ساكنة في آخر الماضي وبتاء المضارعة في أول المضارع إذا كان الفاعل مؤنثا حقيقي التأنيث نحو قامت هند وتقوم هند من احكام الافاعل فاعل مؤنث كهونج فعل لي علامه التانيث الناس قبالن تام ማለት قامت هند ذهبت عائشه جلست زينب تا الناس قبالن ይህ ታ ሁለት ወጅህ ላይ ዋጅብ ነው ሁለት ቦታዎች ላይ ዋጅብ ይሆናል ከዛ ውጪ ምንድነው ጃኢዝ
ከፈለክ ማስገባት ከፈለክ መተው ትችላለህ ማለት አንዱን ወጅህ እዚህ ጋር ነግሮናል ምንድነው يجب تأنيث الفعل بتاء ساكنة في آخر الماضي فعل ماضي لا آخر لي قالت ذهبت جلست مضارع لي دمو أول لي يعني تجلس تأكل تتكلم تصنع وبتاء المضارعة في أول المضارع إذا كان الفاعل مؤنثا حقيقي التأنيث حقيقي التأنيث مهونو بيتشار الله حقيقي التأنيث مالت بمجمع درجة من مالتنا حقيقي التأنيث مالت التي تلد أو تبيض إلى التي تلد أو تبيض متول وين منقول على المتتل كونج حقيقي التأنيث مالت يعني إلى كل سنة بزوج دمو من إلى ما لها فرج إلى ما لها فرج كميلو جن كان لنجر كأدب مشالو التي تلد أو تبيض يميل إشارة الشيخ عبد الرحمن الكوني لغوي معروف معاصر لزيلاله على كل حال ينحو كتابه تليت لما دوغن من دنا حقيقي التأنيث مالت ما لها فرج مالتنا كل سنة عرب كذا وجه ያለው التأنيث ይባላል ለምሳሌ الشمس يؤنث طلعت الشمس تلاله طلعت الشمس شجرة من دلالة أثمرت الشجرة أثمرت الشجرة تلالة أجر جن حق التأنيث على شجرة شمس مال سلزم مالت تلالة الذي عينته لي طلعت الشمس مالت تلالة طلع الشمس ما ولدتم تلالة كل سنة على أثمرت الشجرة مالت تلالة أثمر الشجرة ولدتم تلالة حقيقة التأنيث قال هنا مالت كل سنة على ولدت المرأة كونس جاءت زينب كونه حقيقة تأنيثنا يقد تعمل ورا لبث نجر جن واجب ميهونو ماشي نو بولد توجهنا واجب ميهونو عندنا إذا لم يفصل بينها وبين الفاعل فاصل فاصل كليلا قولت ماكل فاصل كليلا ذهبت كذهبت قتلو وديو زينب كونا مال كل سنه አይደለም ذهبت زينب أكرمت زينب أباها أكرمت زينب أباها بين أكرمت وزينب من يلم فاصل يلم سلزم من يهونال واجب يهونال مالت جاءت الأستاذة زينب جاءت الأستاذة زينب قال كجن من مالت تشلاله جاء الأستاذة زينب فاصل على بولته ماكل مثالي جاء من أين صافت نعم زينب زينب نعمله نعم جاء الأستاذة زينب ما أنه فاعله ها زينب نات يه مفعول مقدم كل سنة على جاء الأستاذة زينب قال من دنا جاءت زينب الأستاذة مالت يعني إلى الأستاذ ما مفعول نعم الأستاذ مفعول مقدم جاء الأستاذة زينب يعني جاءت زينب إلى الأستاذ
الأستاذ مفعول مقدم قلنا على لا الأستاذ من دنا مفعول مقدم المجيء من زينب مجيء إليه من أستاذ جاء الأستاذ زينب قلنا على لا جاء الأستاذ نملو جاء الأستاذ ونلو الأستاذ جاء الأستاذ زينب يعني جاءت زينب الأستاذة مالت قلنا على لا يه مفعول مقدم زينب فاعل مؤخر بين الفعل والفاعل فاصلة سلازي تجا يمكن أن نقول جاء ويمكن أن نقول جاءت قلنا على لا لأن بين الفعل وبين الفاعل فاصل قلنا على لا فاصل كان لا يجب تأنيث الفعل ماله تأنيث الفعل إنما يجب إذا لم يفصل بينها وبين الفاعل فاصل قالت زينب فاصل كليلة يجب إلحاق التأنيث للفعل مالته قلنا على لا ይሄ አንደኛው ወጅህ ነው አንደኛው ዋጅብ የሚሆንበት ይሄ ነው ፋሲል ከሌለ يجب ፋሲል ካለ ግን لا يجب جاء الأستاذ زينب جاءت الأستاذة زينب ሁለቱም يجوز قلنا على لا ሁለቱም يجوز ሁለተኛው إذا كانت الفاعل ضميرا مستترا ضمير مستتر ከሆነች ከፊዕሉ ቀጥላ ለምሳሌ ምን ልንል እንችላለን الشمس طلعت እዚች ጋር الشمس طلعت ብንልም زينب حضرت ብንልም ያው ነው ለምሳሌ زينب الشمس حقيقي تأنيث ነው ወይስ አይደለም ይሄ መጃዝይ ተأنيث ነው ይሄ ደግሞ حقيقي ተأنيث ነው ግልጽና አይደለም የሁለቱ ተأنيثዎች ይለያያል ነገር ግን فعل ላይ ምን አለ فاعل አለ طلعت يعني هي ማለት ግልጽና አይደለም هي አለ ይሄኔ የግድ ታው ተأنيث መኖር አለበት هي የምትመለሰው ወደ ሸምስ ነው ግልጽና አይደለም الشمس طلعت يعني من على كسر يعني ضمير مستتر وجوبا تقديره هي مالك بزي ساعات إذا كان الفاعل ضميرا مستترا يعود إلى الاسم قبله إلى التأنيث مالتنا إلى الاسم المؤنث فحينئذ يجب إلحاق التاء على الفعل سواء كان التأنيث مجازي التأنيث أو حقيقي التأنيث ማለት ነው ግልጽና አይደለም በሁለቱም ወጅ በዚህ ሁኔታ الشمس طلعت زينب حضرت በምንል ሰዓት ታን ማድረግ ግዴታ ነው ምን ማለት አንችልም ማለት ነው الشمس طلع ማለት አንችልም زينب حضر ማለት አንችልም الشجرة أثمر ማለት አንችልም የግድ አስመረት ማለት አለብን ማለት ግልጽና አይደለም ይሄ ሁለተኛው ወጅህ ነው እዚህ ላይ ሁለት ነገሮችን ሲያሟላ ግዴታ ይሆናል አንደኛው حقيقي ተأنيث መሆን አለባት ግልጽና አይደለም حقيقي ተأنيث መሆን አለባት ሁለተኛው በሁለቱ መካከል ፋሲል መኖር የለበት حقيقي ተأنيث ካልሆነ ምን ልንል እንችላለን طلعت الشمس طلع الشمس ሁለቱንም ማለት እንችላለን ፋሲል ባይኖርም ማለት ግልጽና አይደለም ነገር ግን ሁለት ነገሮች እዚህ ጋር ከተሟላ ፋሲል ከሌለና حقيقي التأنيث ከሆነ الحاق التاء እዚህ ላይ ምንድነው ዋጅብ ግልጽና አይደለም ስለዚህ ታ التأنيث الحاق ማድረግ ዋጅብ የሚሆንበት ቦታ ስንት ነው ማለት ነው ሁለት ነው አንደኛው حقيقي التأنيث ሆኖ بين الفعل والفاعل فاصل ከሌለ ነው
ሁለተኛው ሐቂቅይ ተእኒስ ሆነም መጃዝይ ተእኒስም ሆነ ነገር ግን ፋዒሏ ضمير ሙስተቲር ከሆነ ይሄኔ ምን ማድረግ አለብን ታን ኢልሐቅ ማድረግ ግዴታ ነው ማለት ግልጽ ነው አይደለ ጀምዕ ላይም እንደዛው ሐቂቅይ ተእኒስ ጀምዕ ላይም እንደዛው ኢልሐቁ ታን ወኢልሐቁ ታ ዋጅብ ግልጽ ነው አይደለም እንላለን ለምሳሌ جاءت المسلمات እንላለን جاءت المسلمات ቀደም ያሳለፍነው ቁርአን አያት ላይ وقال نسوة قال نسوة የሚለው ምን አይደለም ይሄ نسوة የሚለው اسم جمع ነው ግልጽ ነው አይደለም اسم جمع ነው ለዛ ነው قال نسوة ያለው اسم جمع ላይ ዋጅብ አይደለም ነገር ግን جمع المؤنث السالم ላይ ዋጅብ جمع المؤنث السالم ላይ جمع ምንድነው ታን ኢልሐቅ ማድረግ ግዴታ ነው جمع المذكر السالم ላይ ደግሞ ታን ማድረግ አይቻልም ይሄ በስሪዮች የመረጡት መልካሙ ንግግር ኩፍዮች ዘንድ ግን كل جمع مؤنث ነው ግልጽ ነው كل جمع سواء كان مذكرا او مؤنثا او جمع تكسير او جمع سالم ምንድነው ሁሉም مؤنث من ይላሉ ان قومي تحدثوا إن قومي تجمعوا وبقتلي تحدثوا لا أبالي بجمعهم كل جمع مؤنث كل جمع مؤنث على مذهب ماذا على مذهب الكوفيين الكوفيين بصريዎች ዘንድ ግን እንደዛ አይደለም ግልጽ ነው አይደለም ጀምዕ ተክሲር ላይ ማድረግ ይቻላል መተውም ይቻላል ጀምዕ ሙአነስ ሳሊም ላይ መኖር አለበት ግዴታ ነው ጀምዕ ሙዘከር ሳሊም ላይ ግን አይደረግም ይሄንን ራሱ ይነግረናል من ይላል ويجوز ترك التاء اذا كان الفاعل مجازي التانيث نحو طلع الشمس فاصل ባይኖርም ማለት ነው ይሄ مجازي التانيث ስለሆነ ማለት وقوله تعالى ما كان صلاتهم ما كانت العالم ما كان صلاتهم عند البيت الا مكاء وحكم المثنى والمجموع جمع تصحيح حكم المفرد جمع تصحيح ማለት ነው ስንት جمع تصحيح አለን ሁለት جمع مؤنث سالم እና جمع مذكر سالم ልክ እንደ ሙፍረዳቸው ነው ሁክማቸው አለ جمع مذكر سالم ከሆነ ሙፍረድ ሙዘከር ላይ እንደማይገባው جمع مذكر ላይም አይገባም ማለት ነው ታ جمع مؤنث سالم ከሆነ ደግሞ ሙፍረድ ሙአነሳ ላይ እንደሚገባው جمع ላይም ይገባል ማለት جمع ተክሲር ከሆነ ደግሞ ማስገባትም መተውም ይቻላል ማለት ግልጽ ነው አይደለም ምን ልትል ትችላለህ قال الرجال ማለት ትችላለህ قالت الرجال ማለት ትችላለህ ግልጽ ነው አይደለም قالت الاعراب آمنا ቁርአን ላይ ከቁርአን ውጪ ደግሞ ምን ማለት ትችላለህ قال الاعراب ማለት ትችላለህ ግልጽ ነው አይደለም جمع ተክሲር ሲሆን ሁለቱም ይቻላል قام الزيدان وقام الزيدون وقامت المسلمات قام الزيدون مذكر لا تسكبام قامت المسلمات مؤنث لا تسكبال قامت المسلمتان ነው مثنى ነው የሁለተኛው ደግሞ ለጀምዕ ነው قامت المسلمات واما جمع التكسير فحكمه حكم المجازي التانيث جمع التكسير ከሆነ مجازي التانيث ነው حكمه ማለት ነው ማስገባትም ይቻላል መተውም ይቻላል ማለት ግልጽ ነው አይደለ መጃዚ ተእኒስ ላይ طلعت الشمس طلع الشمس እንደምንለው ጀምዕ ተክሲር ላይ ምን ማለት እንችላለን قام الرجال قامت الرجال ሁለቱም ይቻላል ጀምዕ ተክሲር ላይ ማለት ومنها ان الاصل فيه ان يلي فعله ثم يذكر المفعول اصل ترتيب كفعل بኋላ فاعل كفاعل ቀጥሎ مفعول ግልጽ ነው አይደለም فعل متعدي ከሆነ مفعول የሚያስፈልገው ከሆነ فعل فاعل مفعول ነው ይሄ اصل الترتيب እንደዚህ ነው وقد يتقدم المفعول ግልጽ ነው አይደለም لاغراض ለተለያዩ ምክንያቶች ሲባል مفعول كفعل ሊቀድም ይችላል مفعول كفاعل ሊቀድም ይችላል ለምሳሌ ኢያከ ናዕቡድ ስንል ኢያከ ከምን ቀደመ
ከፊዕሉ ቀደመ ከፋዒሉ ብቻ አይደለም ከፊዕሉም ጭምር ናዕቡዱ ከሚለው ቀደመ ግልጽናለ ይሄ የበላጋ ትምህርት ነው ለኢፋደት الحصر ለመሳሰሉ ጉዳዮች ተቅዲም ተእኺር ይደረጋል አስሉ ተርቲቡ ግን ምንድነው ከፊዕል በኋላ ፋዒል ከዛ መፍዑል نحو وورث سليمان داود سليمان فاعل ነው داود مفعول وقد يتأخر الفاعل ويتقدم المفعول جوازا مفعولا لناسقدم فاعلا لنازغي እንችላለን جوازا اذا لم يمنع منه مانع ማለት የሚከለክል ነገር ከሌለ ይቻላል ولقد جاء آل فرعون النذر جاء آل فرعون آل فرعون آل من دنو مفعول مقدم آل مضاف فرعون مضاف إليه فرعون مضاف إليه مجرور وعلامة جره ماذا نعم ها الفتحة لأنه ممنوع من الصرف نعم والمانع من الصرف العلمية والعجمة بارك الله فيكم آل فرعون النذر فاعل مؤخر ووجوبا عندنا دمو مفعول مسقدم ጭራሹን واجب ይሆናል نحو شغلتنا أموالنا شغلتنا شغل فعلنا نا ምንድነው في محل نصب مفعول مقدم كلصنا አይደለም أموالنا أموال فاعل مؤخر لماذا وجب تقديم المفعول هنا نعم ضمير ስለሆነ ብቻ ሳይሆን ضمير متصل ስለሆነ ማለት ነው ግልጽና አይደለም ምን ልንል እንችል ነበር شغل أموالنا إيانا አድርገን ከኋላ ልናደርገው እንችላለን ግን إيانا ካደረግነው ሙተሲል ማምጣት እየቻለ ሙንፈሲልን አደረግን ማለት ይሄ ደግሞ ላይ ጁዝ አሳልፈናል ቃዒዳ ሙንፈሲልን ማምጣት አንችልም ሙተሲል ማምጣት እየተቻለ ማለት ያስኮነ ድረስ ሸገለ አምዋሉና ኢያና ማለት አይቻልም ኢያና የሚለውን ضمير ሙተሲል ማድረግ እስከተቻለ ድረስ ማለት ስለዚህ ሙተሲል ሲሆን ደግሞ ከፊዕሉ ጋር ነው ሙተሲል የሚሆነው ሸገለትና አምዋሉና وإذ ابتلى إبراهيم ربه ابتلى فعلنا إبراهيم مفعول مقدم ربه رب فاعلنا رب مضاف والهاء مضاف إليهنا لماذا قدم المفعول إبراهيم هنا مفعول لا من تقدم الجواب نعم لأن في فاعله ضميرا يعود إلى المفعول كل سنة لم لأن في فاعله ضميرا يعود إلى المفعول ربه يميل ضمير وديثنا من ملسو ودي إبراهيم من ملسو إهنن تاريا ابتلى ربه إبراهيم كالم اللي هنو لعاد الضمير إلى متأخر لفظا ورتبة كل سنة لم وهذا لا يجوز إرجاع الضمير إلى متأخر لفظا ورتبة لا يجوز من مالتنا هي أزيو مثال لمن إلال إذ ابتلى إبراهيم ربه رب كفاعل أنصار مانو فاعل كما هو أنصار كمفعول كدما لا يكدما قدم እንዳልኳችሁ فعل كذا فاعل كذا مفعول ነው ስለዚህ በሩትባ በደረጃ كمفعول የሚቀድመው ማን ነው فاعل ግልጽና አይደለም وكذلك فاعل ምንድነው ዑምዳ ነው አይደል እንዴ ዑምዳ ነው ያ አረፍተ ነገር ዑምዳ ነው مفعول ደግሞ ምንድነው فضላ ስለዚህ በሩትባ የሚበልጠው ማን ነው فاعل ግልጽና አይደለም ታዲያ إذ ابتلى ربه إبراهيم ወይም ከቁርአን ውጪ ሌላ ምሳሌ እናደርግና أكرم الأستاذ طالبه هي مندنا مفعول مقدم نا مفعول مقدم طالب سنة مكرم طالب مكرم نو أستاذ مكرم سنة አይደለም
ፋዒሉ ጣሊብ ነው ማለት ነው። ግልጽ ነው አይደለም? አክረመ አልኡስታዘ ጣሊቡሁ كيف يكرم الطالب أستاذه يمكن من تقري له قد يكرم الأستاذ الطالب وقد يكرم الطالب الأستاذ ما في إشكال لازم لأنه هي مفعول مقدم ነው ይሄ ፋዒል ሙአኸር ነው ይሄንን ፋዒል ከኋላ ማድረግ መፍዑልን ማስቀደም እዚህ ቦታ ላይ ምንድነው ዋጅብ ነው ለምን እዚህ ቦታ ላይ ضمير አለች እሺ ضمير ወዴት ነው የምትመለሰው ወደ الأستاذ እንደዚህ ነው ተርቲቡ መሆን ያለበት ضمير ወደዚህ ነው የሚመለሰው ማለት ነው ግልጽ ነው አይደለ ነገር ግን ይሄንን ካቃረን ነው አክረመ نعم الطالب كالن فاعله هنا أكرم طالبه الأستاذ كالن يه ضمير وديت لملسنا إلى متأخر لفظا زيغا عندما نيو كهلا نعرفن من አድርገዋና አخرنዋል ከፊዕሉ አخرنዋል ስለዚህ متأخر لفظا ማለት ተርቲቡ ላይ እንደምናየው ማለት ወሩትበተን ማለት ደግሞ መፍዑል ሩትበተን ከፋዒል ምንድነው متأخر ግልጽ ነው አይደለም በሩትባ متأخر ነው መፍዑል وكذلك لفظا እዚች ጋር አخرنዋል ከኋላ አድርገናል ስለዚህ ይሄንን ضمير ወዴት ልንመልሰው ነው الى متأخر لفظا ورتبة لفظا لأننا أخرناه في الترتيب ماله ورتبة لأن المفعول متأخر عن الفاعل في الرتبة ماله وهذا لا يجوز قلت أنا أعلم يهي فكرم ماله نجرجن إلى متأخر لفظا فقط كهنا جن يتشالج شجري له مثالي ابن مالك مثالي لا يعمد أطهر خاف ربه عمر خاف ربه عمر ما هو مفعوله مفعوله مقدم مفعول مقدم فاعله متأخر قلت أنا أعلم ضميره يعلو ما لاينه مفعول لاينه بخلاف هذا ضميره يعلو زيجا فاعل لاينه ها زيجا ግን ضميره يعلو ما لاينه مفعول لاينه هي ضمير የሚመለሰው ወዴት ነው الى متأخر لفظا فقط قلت أنا أعلم لفظا متأخر አድርገናል እዚህ ጋር فاعلا لكن فاعل في الرتبه متأخر ነው متقدم ነው كمفعول قلت أنا أعلم ስለዚህ በሩትባ ሙተአኺር አይደለም በለፍዝ ብቻ ነው እዚች ጋር ሙተአኺር የሆነው ስለዚህ ይቻላል ችግር የለውም ግልጽ ነው አይደለም በሩትባ ሙተአኺር እስካልሆነ ድረስ በለፍዝ ብቻ ሙተአኺር ያደረግነው የضميርን ወደዚህ ብንመለስ ችግር የለውም لكن الى متأخر لفظا ورتبة لا يجوز ግልጽ ነው አይደለም وقد يتأخر الفاعل ويتقدم المفعول جوازا ووجوبا نحو شغلتنا أموالنا وإذ ابتلى إبراهيم ربه زيت قال تشالبت مكنيات أو كان مالت مفعولا مقدم مارق واجب يهونبت مكنيات أو كان مكنياتهم ضمير إلى متأخر لفظا ورتبة أن يملس بن قلت أنا أعلم لو قدمنا ربه من هنا يرجع الضمير إلى متأخر لفظا ورتبة وهذا لا يجوز وقد يتقدم المفعول على الفعل والفاعل جوازا كولتم لقدم يشلال مفعول كفعلم كفاعلم كولتم قدم عينا كفاعل بتشان عندما كولتم كفعلم تأمر لقدم يشلال جوازا إذا لم يمنع منه مانع مالذ فريقا كذبوا وفريقا يقتلون ولتم جملة عليه فريقا كذبوا ميلو لي من كرمال فريقا مفعول به مقدم كذبوا ميلو فعلنا فاعل يتنيانو الواو وفريقا يقتلون تمساسيناج فريقا مفعول مقدمنا يقتلون فعلنا فاعل ይህ ምንም የሚከለክል ነገር ስለሌለ ማስቀደም ይቻላል
ግን የተቀደመበት ምክንያት ምንድነው የሚለው ይሄ በላጋ ደርስ ነው ግልጽ ነው አይደለ በላጋ ላይ የሚቀደምበት ምክንያት አለ እያንዳንዱ ወውጁበን ግዴታ የሚሆንበት ሁኔታ ደግሞ ነሑ ፈአየ አያቲላሂ ቱንኪሩን አየ የሚለው ምንድነው መፍዑል ሙቀደም አየ ሙዳፍ አያቲ ሙዳፍ ኢለይህ آياتي مضاف الله مضاف إليه تنكرون فعلنا فاعل فذاك فعل اليوم كفاعل أي قدم أغنيانا أي مفعول مقدم يتنكرون مفعول مقدم وجوبا لماذا يقول لأن اسم الاستفهام له صدر الكلام أي ميلو اسم استفهام كفيت ممطات قديتان كل جزء اسم استفهام كونه كفيت ممطات قديتان كفيت مامطات قديتا سلونا كفيت امطا نو ማለት نعم استفهام مفعول استفهام معناه ነው مفعول ደግሞ እዚህ ጋር ምንድነው ኢዕራብያ ማለት ግልጽና አይደለ አያ አያት الله تنكرون يعني ኢንካር የምታደርጉትን አያ ምን አይነት እንደሆነ እየጠየቀ ነው ስለዚህ ምንድነው ሙንከር ነው ማለት ነው አያ የሚለው ግልጽና አይደለ مفعول ነው ማለት ነው باب نائب الفاعل فاعل كاوقن نائب فاعل باحكام كفاعل ጋር በአብዛኛው ተመሳሳይ ነው ቀላልም وهو الاسم المرفوع الذي لم يذكر فاعله نائب فاعل ይባላል ይሄ المفعول الذي لم يذكر فاعله ይባላል ግን አጭሩና ቀለል ያለው ስሙ ይሄ ነው نائب فاعل وهو من دناو الاسم المرفوع حكمه مرفوع الذي لم يذكر فاعله فاعله ያልተጠቀሰ ማለት فاعله ያልተጠቀሰ ስም يعني في المعنى مفعول ነው በማዕና ምንድነው مفعول ነው ነገር ግን ፋኢሉ ተነስቶ በሱ ቦታ ተቀመጠ የሱን ሁክም ያዘ وأقيم هو مقامه يا فاعل بوتا تدرج فصار مرفوعا بعد كان منصوبا بعد أن كان منصوبا وعمدة بعد أن كان فضلة منصوب نبر مرفوع هنا فضلا نبر عمدة هنا منصوب نبر بساعات مفعول به فضلا أو عندنا عمدة هنا نائب فاعل هنا مالذ أكرم الأستاذ الطالب أكرم فعلنا الأستاذ فاعل الطالب مفعول فاعل أستاذا ناس وجدونا طالبا بفاعل بوتا الناس كم طالب أكرم الطالب كل سنة الله أكرم الطالب طالب مجمرا مكرم نبر اكرم الطالب اكرم الاستاذ الطالب سنن مندنو مكرم هذا مكرم وكذلك اكرم الطالب سنن مكرم لكن مكرم التتقسم ማለት مكرم ተወገደና ምን ሆነ مكرم በمكرم ቦታ ላይ ተቀመጠ ማለት ግልጽ ነው አይደለም فاعطي حكمه ማለት فلا يجوز حذفه ولا تقديمه على الفعل يا فعل أحكام رأس النميزة ويجب تأنيث الفعل إن كان مؤنثا نحو ضربت هند كما أسلفنا فاعل لا يندل له حكمه ونحو إذا زلزلت الأرض زلزالها ويجب ألا يلحق الفعل علامة التأنيث أو جمع إن كان مثنى أو مجموعا نحو ضرب الزيدان ضربا أن لم مالذ ضرب الزيدون ضربوا الزيدون أن لم مالذ ويسمى أيضا النائب عن الفاعل ويسمى أيضا النائب عن الفاعل يعني كذلك يسمى المفعول الذي لم يسمى فاعله يبالا وهذه العبارة لابن مالك وهي أحسن وأخصر النائب عن الفاعل يميلو ابن مالك نو هنا نسمي سيمود هي لما يتشالنا عندهم أخصر
ويسمى فعله الفعل المبني للمفعول يبالغ والفعل المجهول كمالت المبني للمفعول مالت يتشالن يعني والجزء مجهول አይሆንም ለምሳሌ سرق المتاع ካልክ سرق المتاع ሰራቂው ላይ ታወቅ ይችላል سرق المتاع ካልክ ማለት ግልጽ ነው አይደል ነገር ግን وخلق الانسان ضعيفا ስትልስ خلق الانسان خالق ይታወቃል አይታወቅ معروف ይታወቃል ግልጽ ነው አይደል ስለዚህ مبني للمجهول كمالت የሚሻለው ምንድነው لما لم يسمى فاعله الفعل المبني للمفعول مالت ይቻላል والفعل المجهول يبالال والفعل الذي لم يسمى فاعله يبالال فإن كان الفعل ماضيا ይሄ እዚህ ባብ ላይ ነሑ ከሰርፍ የተወሰነ ይዋሳል ግልጽ ነው አይደለም ምክንያቱም ናኢብ ፋኢል የሚመጣው የፊዕሉን ሲጋ ከቀየረም በኋላ ግልጽ ነው አይደለም ضرب زيد عمرا سند فاعل ስለተጠቀሰ ضرب على صيغته الاصليه ነገር ግን ضارب ካልተጠቀሰ ምንድነው የምንለው ضربا ضرب ብለን መቀየር አለብን ضرب ብሎ መቀየር ይሄ ምንድነው የሰርፍ ትምህርት من على هذا فإن كان الفعل ماضيا ضم أوله وكسر ما قبل آخره فعل ماضي كونه يمجمرون ضمتها الرجال ضرب ضرب ذهب جلس قتل الخراصون خلق فإن كان الفعل ماضيا ضم أوله وكسر ما قبل آخره كآخر بفيت قتل ستل كلام بفيت ያለው ታ ማለት كسر ይሆናል كآخر بفيت ያለው كسر ይሆናል قتل خلق ستل كقاف بفيت ያለው ምንድነው كسر ይደረጋል ይሄ ማዲ ላይ ነው وإن كان مضارعا ضم أوله وفتح ما قبل آخره مضارع كونه ግን ضم أوله يعني حرف المضارعة راسه ማለት حرف المضارعة أنيتو ማለት يأكل የነበረውን يؤكل تلال صنع لهم يشرب የነበረውን يشرب إن كان مضارعا ضم أوله وفتح ما قبل آخره كآخر بفت ያለው ደግሞ فتحة ታደርጋለህ أكرم يكرم يذهب يجلس يقتل ضرب زيد ويضرب زيد فإن كان الماضي ضرب زيد إعراب من دنا ضرب فعل ماضي مبني لما لم يسمى فاعله مبني على الفتح لا محل له من الإعراب زيد نائب فاعل مرفوع علامة رفعه ضمة ظاهرة يضرب زيد دزاو فإن كان الماضي مبدوءا بتاء زائدة ضم أوله وثانيه تاء مجمرة لي لو كهنا يعني بتفعل وزن كهنا مالتنا من نادر قال مضارع لي تعلم تضرب ይሄ ምንድነው ማዲው ነው تعلم تضرب የመጀመሪያውን ታ ቀጥሎ ያለውን ፊደል እንደዛው ሁለቱንም ضم ታደርጋለህ تقتل تضرب وإن كان مبدوءا بهمزة وصل ضم أوله وثالثه انفعل بميل وزن كهنا ማለት ነው انفعل بميل وزن كهنا من ታረጋለህ وكذلك استفعلنا ينفعل ሁለቱም የመጀመሪያውን همز ضم ታደርጋለህ ሶስተኛውን ፊደልም እንደዛው ضم ታደርጋለህ انطلق استخرج وإن كان الماضي معتل العين فلك كسر فائه فتصير عينه ياء
ማዲው ሙዕተል العين ከሆነ ሙዕተል العين ማለት የወሰጡ ሙዕተል ከሆነ ፈዓለ ስትል ሙዕተል العين ማለት አይን የማከለኛ ፊደል ذهب ስትል አይኑ የትኛው ነው ها ነው ذهب ስትል ይህ ሙዕተል ከሆነ የማከለኛው يعني باع قال የመሳሰሉት ከሆነ مغير الصيغه ስታረገው እንዴት ነው معتل العين كون فلك كسر فائه فتصير عينه ياء فاء كسر ማድረግ ትችላለህ ማለትም የመጀመሪያ ፊደሉን ማለት قيل بيع ولك اشمام الكسره الضمه وهو خلط الكسره بشيء من صوت الضمه ይሄንን ደግሞ ምንድነው اشمام ይሉታል ይሄ لا احسنه قيل بيع ولك ضم الفاء فتصير عينه واوا ساكنه ضم ማድረግ ይቻላል قول بوع ማለትም ይቻላል ሶስት አይነት ሲጋ አለው ማለት ነው والنائب عن الفاعل على قسمين ظاهر ومضمر فالظاهر نحو إذا قرئ القرآن قرئ فعل ماضي مغير الصيغة القرآن نائب فاعل ضرب مثل نائب فاعل قضي الأمر قضي فعل ماضي مغير الصيغة الأمر نائب فاعل مرفوع قتل الخراصون نائب فاعل مرفوع علامة رفعه الواو يعرف المجرمون إذا مو بمضارع مثلا يعرف فعل مضارع مغير الصيغة مرفوع لتجرده من الناصب والجازم المجرمون نائب فاعل مرفوع علامة رفعه الواو والمضمر نحو ضربت وإم أكرمت أكرمنا كذا أكرمت أكرمتي أكرمتما أكرمتم أكرمتن أكرم أكرمت أكرما أكرموا أكرمنا እነዚህ ያሳለፍናቸው ضمائሮች اتصال ይደረግባቸዋል ማለት ነው لكن يبنى الفعل للمفعول وينوب عن الفاعل واحد من أربعة نائب فاعل بنائب فاعل بوتا ማለት ነው ወይም مغير الصيغة ከሆነ فعل በኋላ የሚመጣው በናኢብ ፋኢል محل አራት ነገሮች ናቸው አንደኛ المفعول به كما تقدم هنا አሳልፈናል قتل الخراصون قتل زيد زيد ምንድነው فعلا يتكا مفعول ነው መጀመሪያ اصله مفعول قتل عمرو زيدا ካልክ ምንድነው قاتل عمرو ነው زيد مقتول ምን ታደርጋለህ قتل زيد ስትል مقتولን ጠቀስክ قاتلን አልጠቀስክም ማለት مفعول به ነው اصله ማለት الثاني الظرف ظرفም እንደዛው ናኢብ ፋኢል ሆነ ይመጣል جلس امامك جلس امامك امامك አይደለም امام ምንድነው ظرف ነው منصوب جلس امامك امامك የሚለው ظرف ነው امام مضاف والكاف مضاف اليه ምንድነው فعل محذوف مقدر አለው نعم في محل رفع نائب فاعل ነው የሚሆነው ማለት صيم رمضان صيم رمضان رمضان ሚለውን እዚች ጋር ምን አድርገው አምጥቶት ነው ظرف አድርጎት صيم رمضان ግን ራሱን ናኢብ ፋኢል ማድረግ ይቻላል رمضان ተጾመ خلاص رمضان ተጾመ ግልጽ ነው አይደለም صيم رمضان በዚህ ምሳሌ ምትክ ሌላ መቀየር እንችላለን ከፈለግን صيم يوم الخميس ማለት እንችላለን ግልጽ ነው አይደለም رمضان ሚለው የወር ስም ነው ከذلك የሚጾመው እሱ ራሱ ነው እዚህ ለምሳሌ ብዙም አይመችም ናኢብ ፋኢል ነው እንጂ እዚህ ጋር የምንለው صيم رمضان ናኢብ ፋኢል ነው ራሱ ማለት እንጂ ظرف አይደለም
الثالث الجار والمجرور نحو ولما سقط في أيديهم لما سقط في أيديهم في أيديهم ملو جار مجرور في محل رفع نائب فاعل الرابع المصدر أردت نقروች ናቸው ظرف جار مجرور مصدر ليمدمو مفعول به راسو أردت ናቸው ማለት فإذا نفخ في الصور نفخة واحدة نفخ نفخة نفخة يميلو ምንድነው مصدر نفخ ينفخ نفخة ينفخ مصدر مصدر እዚህ ጋር ምን ሆናል نائب فاعل ሆናል ولا ينوب غير المفعول به مع وجوده غالبا مفعول به راسو ካለ ظرفንም ሆነ ጃር መጅሩር ሌሎችም በሱ ቦታ نائب ማድረግ አንችልም وإن كان الفعل متعديا لاثنين جعل أحدهما نائبا عن الفاعل وينصب الثاني ሁለት መፍዑል ያላቸው ፊዕሎች አሉ ሶስት መፍዑልም ያላቸው ፊዕሎች አሉ በዚህ ሰዓት ፊዕሉን ሙገየር ሲጋ ስናደርገው የመጀመሪያው መፍዑል ናኢብ ፋኢል አድርገን መርፉዕ እናደርጋለን የሁለተኛውና የሶስተኛውን ባሉበት ነስብ እናደርጋቸዋለን نحو أعطي زيد درهما أعطي زيد درهما زيد مفعول أول ነው እዚህ ጋር ናኢብ ፋኢል ሆኗል ማለት ናኢብ ፋኢል መርፉዕ ሆኗል درهما ግን مفعول ثاني ነው ባለበት መንሱብ ሆኖ ይቀጥላል ነው والله اعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى اله وصحبه اجمعين